زمان كنت فاكرة ان الانجليزي هو اللغة الوطنية للهند، بس انا مش فاكرة الفكرة دي جات لي منين. بس يعني هو كل اللغات دي والانجليزي هو اللي هيبقى اللغة الوطنية. ثواني، هو في كام لغة في الهند؟ क्या आप जानते हैं भारत में कुल कितनी भाषाएं बोली जाती हैं? नहीं जानते तो मैं इसके बारे में आज बताने जा रही हूँ। जैसे कि हम सब जानते हैं, भारत अनेकता में एकता के लिए जाना जाता है। इसके अलावा भारत अपनी विविधताओं की दुनिया भर प्रसिद्ध है। उसमें विभिन्नता की स्वरूप न केवल भौगोलिक है बल्कि सांस्कृतिक और भाषी भी है। जिस प्रकार भारत में विभिन्न धर्म के लोग रहते हैं, उसी तरह वहाँ कई सारी भाषाएं भी बोली जाती है। और उदाहरण के तौर पर जैसे उत्तर और मध्य भारत में मुख्यतः हिंदी भाषा सुनी जा सकती है, वही दक्षिण भारत की मुख्य भाषाएं तेलुगु और तमिल है। और पश्चिम में गुजराती, पंजाबी या राजस्थानी भाषाओं को सुना जा सकता है। पूर्व की बात करें तो उसकी अपनी अलग भाषाएं भी हैं. لكن برضو يبقى السؤال، في كام لغة في الهند كلها؟ إننا نخمن حاجة زي دي بطريقة دقيقة فالموضوع صعب بالأمانة. لكن طبقا لإحصائية عملوها سنة 1961، ففي 1652 لغة كانت مستخدمة في الوقت ده. وكل 10 سنين بيعملوا إحصائية عشان يتابعوا عدد اللغات الموجودة عندهم، لغاية ما لقيوا في آخر إحصائية عملوها سنة 2011 إن عدد اللغات اللي بيتكلمها أكتر من 10,000 واحد فهم 121 لغة تقريبا. بس إيه الدروب الجامد ده؟ على كده بقى في لغات كتير انقرضت؟ بصي، الهند فيها مئات اللغات واللهجات، في منهم اللي انقرض وفي منهم اللي لسه مستخدم بشكل كبير. وطبقا لليونسكو فاللغات اللي بيتكلمها أقل من 10,000 واحد فهي لغة مهددة بالانقراض، وده حال لغات كتير برضو في الهند. وطبعا انقراض أي لغة فهو خسارة كبيرة جدا للإنسانية، لأن انقراضها بيزود خطر ضياع الثقافة والفن والعادات والتقاليد والمهارات الخاصة المرتبطين باللغة دي. عشان كده سواء الهند أو اليونسكو فهم بيعملوا مجهودات كبيرة علشان يحافظوا على اللغات المهددة بالانقراض، أو على الأقل يبطئوا عملية انقراضها لأبعد وقت ممكن. طب ووسط اللغات دي كلها بقى ايه اللغة الوطنية للهند؟ لا، ما فيش لغة وطنية للهند. ايه ده انا كنت متوقع انك هتقولي لي الهندي وكده. لا، ده ناس على وجيب ناس تزعل. यार सबर का फल हमेशा मीठा होता है। तुम्हारी मातृभाषा में कह दो, لو صبر القاتل على المقتول كان मत لوحده। हिंदी को राष्ट्रीय भाषा बनाने के बहाल की जा चुकी थी, लेकिन इसका विरोध के कारण ऐसा नहीं हो सका, क्योंकि भारत की जनसंख्या सिर्फ हिंदी भाषी नहीं है बल्कि सिर्फ 40% लोग हिंदी बोलते हैं। हाँ, ये देश की सबसे ज्यादा बोली जाने वाली भाषा है, लेकिन हिंदी के अलावा भारत में कई सारी भाषाएं भी बोली जाती है। हाँ, इसलिए किसी एक भाषा को राष्ट्रीय भाषा बनाने में काफी दिक्कतों का सामना पड़ सकता है। तुमको पता है उसका विरोध सबसे ज्यादा कौन करता है? तुम्हारे सबसे प्यारे दक्षिण वाले। सबसे ज्यादा विरोध तो दक्षिण भारत के लोग करते हैं। उनको लगता है कि हिंदी उम्र जबरदस्ती थोपी जा रही है। लेकिन एक बात बताओ, भारत में एक ही राष्ट्रीय भाषा भी नहीं है, लेकिन उसमें 22 भाषाओं को संवैधानिक रूप से आधिकारिक भाषाओं का दर्जा दिया गया है। उनमें से أنا أقول هتعرفي تقولي يعني؟ بصي هبهرك: هندي، أردو، بنجابي، गुजराती، بنغالي، تامل، تيليجو، أوريا علشان لغة واحدة صاحبتي، مراఠي، مليالم. كفاية كده. وعايزة أقول لكم إن ال 22 لغة دول بيتكلمهم حوالي 90% من الهنود. लेकिन अगर आप ये सुनकर चौंक गए हैं कि हिंदी भारत की मातृभाषा नहीं है, तो शायद ये जानकर आपको सुकून मिले कि हिंदी भारत की आधिकारिक भाषा है। उसके साथ साथ अंग्रेजी भी आधिकारिक भाषा का दर्जा दिया गया है। यानी सारे सरकारी काम या तो हिंदी में या फिर अंग्रेजी में है। अरे वाह, बिल्कुल सही। लेकिन दोनों भाषाएं सिर्फ राष्ट्रीय लेवल की आधिकारिक भाषाएं हैं। उनके साथ साथ हर राज्य को ये अनुमति है कि वो अपने राज्य की आधिकारिक भाषा खुद चल सकती है। इस तरह अंग्रेजी को मिलाकर 22 आधिकारिक भाषाएं भी है। يعني على كده في ناس كتير بقى بتتكلم انجليزي في الهند. عدد الهنود اللي بيتكلموا انجليزي حوالي 125 مليون شخص.
ده بيخلي الهند التاني اكتر دولة بتتكلم انجليزي في العالم بعد امريكا. لا بس ان يبقى دولة فيها 22 لغة رسمية كمان غير الانجليزي، دي حاجة مدهشة بجد. لا وعايزة المدهش اكتر بقى، مجموع اللغات اللي بيتم تدريسها في مدارس الهند المختلفة في الولايات المختلفة 58 لغة. واو. وتستمر معانا الاندهاشات والانبهارات. يعني من ضمن الحاجات اللي ادهشتني جدا وانا بعمل الفيديو ده هي ان اللغة السنسكريتية القديمة لسه ما انقرضتش، لسه موجودة ولسه في ناس بتتكلمها. اللي ما يعرفش اللغة دي من اقدم لغات العالم، تقريبا كده عمرها حوالي 4000 سنة. هي اللغة الرسمية لولاية اترخاند، وطبقا للاحصائية اللي عملوها سنة 2011 اللي احنا اتكلمنا عنها قبل كده، في حوالي 22 ألف واحد لسه بيتكلموا اللغة دي. وتكمن أهمية اللغة دي إن معظم الأدب القديم والفلسفة مكتوبين بيها، وكمان معظم النصوص الدينية في الديانة الهندوسية وبعض النصوص في البوذية وكمان الجينية برضو مكتوبين بيها. عشان تتخيلوا معايا الموضوع تحفة قد ايه. تخيلوا ان لسه في ناس كده بتتكلم اللغة المصرية القديمة او اللي بيتقال عليها الهيروغليفية. واو تاني اجمد من اللي قبلها. اخر حاجة بقى في انبهارات النهاردة هي العلاقة الخاصة بين اللغة الهندية واللغة الاردية. انتوا تعرفوا ان اللغتين دول ليهم نفس القواعد بالظبط، يعني قواعدهم متطابقة تماما. كمان معظم الكلمات بينهم مشتركة، اللي هو يمكن تقريبا اكتر من 90%، لدرجة ان البعض بيتعامل معاهم على انهم لغة واحدة. وطبعا في ناس تانية بتعترض على ده وبتقول ان هم طالما ليهم طرق مختلفة في الكتابة يبقى هم لغتين مختلفين، لكن بينهم بعض الحاجات المشتركة. طرق الكتابة المختلفة دي بالنسبة للأردو فهي بتكتب بحروف فارسية اللي هي أصلا مشتقة من الحروف العربية، أما الهندي فحروفه اللي هي الديفناجري. أنا عن نفسي بتفق مع الرأي الأول، لأنه مثلا لو واحد بيتكلم هندي يتكلم مع واحد بيتكلم أردو فالاتنين هيفهموا بعض من غير مشاكل خالص. تدري ليش؟ لان الفرق بين الهندي والاردو قد كده. هو محدش طلب رايك، بس بغض النظر هما لغه ولا اتنين الموضوع هيبقى مفيد جدا للناس اللي بتدرسوا واحده من اللغات دي، وهيسهل عليهم دراسه اللغه التانية، لانك لو اتعلمت واحده منهم فده هيخليك تتعلم التانية بسهوله جدا. يعني اللي هو تعلم لغه منهم تاخد التانية عليها هديه. دلوقتي ممكن يكون عندكم فكرة عن موضوع اللغات في الهند، لكن بجد اكتر حاجة عجبتني ان هما ما فرضوش لغة بعينها على اهل اللغات التانية، بالعكس اتعاملوا مع الموضوع بحكمة، لان كل لغتهم تستاهل الاحترام والتقدير. وده يعلمنا اننا مهما اختلفنا ممكن برضو اننا نتحد، لان الاختلاف ميزة مش عيب. واحسن حاجة ان هما نفسهم متقبلين الاختلاف ده هناك. هو طبعا مش كلهم، لكن في النهاية الاغلبية العظمى هناك كده. ودي رسالة أحب أواجهها لأي حد، الهند حلوة، اعمل زي الهند. وكل 10 سنين كانوا بيعملوا لغات، ما كانوش بيعملوا لغات؟ لا طبعا طبعا لا. जिस प्रकार भारत में विभिन्न धर्म की ثانية بس هحاول أقولها. أنا مش عارفة، أنا ما أضحكش. انا بجد مش عارفه ما اضحكش فيها اصلا بتضحك فيها. हाँ इसलिए किसी एक भाषा को राष्ट्रीय भाषा बनाने में काफी और बच्चे में गुजराती या पंजाबी या राजस्थानी भाषाओं को सुना जा सकती है. غلط، جرامر غلط. إلا حلوة حلوة. और बच्चे में गुजराती, राजस्थानी और पंजाबी भाषाओं को सुना जा सकती है. सुना जा सकता है. इस तरह अंग्रेजी को मिलाकर 22 بصي هبهرك. مش عارفة أقولها. كان कोई बात नहीं. يعني اللي هو تعلم. ما تضحكنيش. दोनों भाषाएं सिर्फ ما تندهشوا بقى يا جماعة، انتوا ما اندهشتوش ليه؟ البتاع ده كل شوية يقع.
بالنسبة لرأيي الشخصي أنا بتفق مع الرأي الأول. يعني مثلا لو واحد اتكلم هندي بطلة العالم في لف الطرح